منی نام، منی پجار فرہاد انت، فرہاد مرید۔ من روایرشتی بلوچستان پیشن ءِ جہمنند آں۔ او من ءَ کساس 12 سال بیت من لبزانک ءِ پڑ ءَ وتی قدم ایر کتگ ءُ انگت جنزان آں۔ من ءَ یاد انت مئے واجہیں استاد، پیشن ءِ استاد، سعدی بلوچستان، نمیرانیں عبداللہ روانبد ءِ کستریں برات محمد روانبد ءِ کتاب من ءَ دست کپت، ایرہت ءُ بہارگاہ۔ گڑا وہدے کہ اے کتاب ءِ دست کپگ ءَ چہ پد، ایشی ءِ وانگ ءَ چہ پد، گڑا منی ہیال ءُ لیکہ ءُ منی قدم پہ بلوچی زبان ءَ مھکم ءُ مہر بیان بوت۔ گڑا چہ اے کتاب ءَ مئے استاد، مئے بلوچی زبان ءِ کندیل کہ مرچی آئی ءَ بلوچستان ءِ توکا نامے است انت، واجہ استاد برکت برجان ءِ کتاب من دست ءَ کپت، چنکے ہاک ءُ ترمپے ارس۔ وہدے گڑا ایشی وانگ ءَ چہ پد گڑا من گیشتر شاعری شروع کت ءُ لبزانک ءِ پڑ ءَ وتی قدم ایر کت۔ چیا کہ واجہ برکت برجان ءِ شعراں کہ وانیت، گڑا آ نمیرانیں سید ہاشمی ءِ یات ءُ ترانگاں کپیت۔ مرچی واجہ چہ چماں کپتگ، 14 سال انت کہ چماں تہار انت، بلے آئی ءِ دل روشنا انت۔ منی دزبندی پہ کل بلوچ راج ءَ ہمیش انت کہ مرچاں مئے سیاہگ ءِ سرا باز گپ ءُ جیڑہ بئیگ انت۔ زاناں مئے سیاہگ چیچک انت؟ سیاہگ ہمے یکیں نمیرانیں سید ہاشمی انت کہ ایشی ءَ باز جہد ءُ کوشش پہ ماتی زبان ءَ کہ مرچی اے زبان مارا شمارا رستگ ءُ اے سیاہگ مارا شمارا رستگ، پہ نمیرانیں سید ہاشمی ءِ برکت ءَ، پہ نمیرانیں سید ہاشمی ءِ جہدانی برکت ءَ۔ بلے ما شما بلوچ راج ہمے گپ ءَ جیڑیں ءُ ہمے گپ ءَ جنگ ءُ جیڑہ کنیں ءُ جنگ ءُ پساد پاد کنیں ءُ ناتپاکیں ءُ وت کوشیں کہ اے رہبندانی تہا عربی گال آرگ بہ باں، عربی آب مان کنگ بہ باں۔ چیا کہ عربی آب بچہ مئے آب نہ آں۔ ہر زبانی ءَ، ہر جاہے ءَ یک رہبندے است۔ ہر ملک ءَ یک رہبندے است انت۔ انی مئے بلوچی زبان انچو پدمنتگ، انچو پشت ءَ کپتگ کہ انیگیں دور ءِ توکا ما بلوچ ءَ وتی لوگ ءِ توکا چکانی گوما ہبر کنگ ءَ، بلوچی ہبر کنگ ءَ لج کنیں۔ چیا؟ چیا کہ ما بلوچ ایں، ما کمزور ایں، ما نزور ایں۔ مارا دشمناں نابود ءُ تاوان داتگ۔ گڑا گہتر ہمیش انت وتی زبان ءَ بوان۔ یک زانتکارے گوشیت، گوشی آ کسے کہ وتی ماتی زبان ءِ وانگ ءُ نبیسگ ءَ نہ زانت، گڑا مستریں جاہل ءُ بے تعلیم ہما انت۔ بچار ات ہمبلاں، انیگیں دور ءِ توکا ہمے انیگیں ورنایاں گوں دزبندی انت کہ مئے بلوچ زالبولاں، مئے مات گوہاراں بلاں پہ بلوچی زبان ءِ وانگ ءُ نبیسگ ءَ۔ گیشتریں جہد روایرشتی بلوچستان ءَ بئیگا انت ءُ ہمودا بنگیج انت۔ کساس 21,000 بلوچ بلوچی زبان ءَ وانگ ءَ انت۔ ءُ ہمے 21,000یں بلوچاں توکا 1000 بلوچ بلوچی زبان ءَ وانینگ ءَ انت۔ گڑا ما ءُ شما چے زبان ءِ سرا جیڑہ کنیں؟ گڑا ہما زبان ءَ ثبوت ہست انت، ہما سیاہگ ءَ ثبوت ہست انت، ثبوت بیار۔ چیا کہ سید ہاشمی ءَ ثبوت آرتگ، سید ہاشمی ءِ سیاہگ ءَ ثبوت ہست انت۔ چہ چچو جہد کت، پاد تراول بیتاں، چچو وہد ءَ زندان ءَ بند کنگ بیت پہ ہمے زبان ءِ ہاترا۔ مرچی اے زبان منی گوں تئی باہوٹ انت، منی گوں تئی کوپگا انت۔ مرچی ما شما اے زبان ءَ دیما ببریں۔ چہ تپنگ ءَ چے؟ چہ تپنگ ءِ بڈا کنگ ءَ چے ند گہتریں، قلم گہتریں، زبان ءِ دیمروی کنگ گہتریں۔ بلے انی رویرشتی بلوچستان ءَ لہتے ورنا درکگ کہ تپنگ ءِ بڈاں رواں وتی براتا کشاں، نام بلوچ ءِ بدنام انت۔ پرچہ اے وڑا ہون ریچی بیگا انت؟ نام بلوچ ءِ بدنام انت، بلے رواں قومی ذاتی جیڑہ، قومی ذاتی جیڑہ کناں کہ تو بزاں کہ تو لاشاری ئے، من ہوتی آں، ہوت بباں و لاشار جناں۔ من رندی آں، تو آسکانی ئے، من آسکانی جناں۔ بھئی قومی جیڑہ یلا کنیں۔ بیا وتی زبان ءَ کمکے چمشانکے بدیے۔ اگاں شما چوشیں مڑوکی ئے، تو مظلومان دیما بوشت، چورہان دیما بوشت، بے کسان دیما بوشت، تے بلوچ دیما بوشت۔ پہ ہون ریچگا، پہ برات کشیا، کس شر نہ بیتا، کس پہ شر گوشگ نہ بیتا، پہ تپنگ بڈا کنگا، تپنگ کینے کلاٹگا بند، بازار تر، گلیاں تر، کہ من واجہ بلوچی آں۔ بلوچ تو گوشگ نہ بئے۔ پہ بلوچ نام پر کنگ کس بلوچ نہ بی۔ بلوچی یک پوشاکے داری، بلوچی یک دود و ربیدگے داری، بلوچی یک رہبندے داری، بلوچی یک زبانے داری، بلوچی یک سیاہگے داری۔ بلے مرچیگیں دور توکا ہما شما شے تپنگا بڈا کنیں و کوہا کپیں و واقعا آزاد کنیں، ہن چو نئیں۔ علم، علم، علم تو زانے، یک مردمی علم 13 مردم زورا جنتے، ایشی تو سرپد بیتے، قلم 13 مردم زورا جنت۔ تپنگا بڈا مکن، برات کشی یل کن، قلما دستا کن، علما دیما ببر کہ آزمانی ترا رسی۔ دنیا شتگ ماہ سرا انت، بلے ما شما بلوچ قوم انگت زمین سرا ڈگاراں دہکان کاری کنگا انت۔ قلم ءَ دستا کن، کمکے ہوش بکن۔ زبان پشتا کپتگ۔ زبان مئے نیست بیگا انت، نابود بیگا انت، گار بیگواہ بیگا انت۔ بلے واجہ منا گوں شما دستبندی است انت، شما مئے بلوچ ئے، شما مئے برات ئے، شما مئے عزیز ئے، قابل احترام ئے۔ منا چہ ہما واجہ کہ گوشاں کہ ملائی رہبند، ملائی سیاہگ۔ بچہ اے ثبوت ءَ بیارے کہ ملا سیاہگے جوڑ کتا۔ اے ثبوت ءَ تو منا بیار بدے کہ اسلام ءَ سیاہگے ہستیں کہ بلوچی اسلامی سیاہگ کجام سیاہگے ہیں؟ اے ثبوت ءَ بیار بدے۔ اناں، سیاہگ یکے۔ سیاہگ نمیرانیں سید ہاشمی ءِ سیاہگ انت۔ اگاں مرچی ما و شما جنزان بکنیں، ہمے سیاہگ ءَ ما وتیگا دیما ببریں۔ بلوچ قوم وتی زبان ءَ دیما ببا، وتی قوم ءَ مدد بکن، وتی براتی کہ جنگائیں، جیڑہ کنگائیں، ذاتی جیڑہ کنگائیں، اشاں سہل بداں، وشان بکن۔ گوش جنگ و جیڑہ پائدہ نی، جنگ و فساد پائدہ نی۔ تو بکش منا، من کشاں ترا، داں کدیگا؟ داں کدیگا ما شما چو جاہل بئیں؟ جاہل مہ بی، قلم ءَ دستا کن، علم ءَ دیما ببر۔ اگاں اے پیما کہ بہ بی، گڑا چو ما ذلیل و خوار بیں۔ بلے مارا کشاں، بلے مارا گار کناں، بلے مارا ذلیل کناں، میار مئے وتی جندئے انت کہ ما وتا دنگا شری سرا پجا نیاریں۔ ما ملا و عالمیں گپا کنیں۔ جی واجہ، منی آخری گپ منی پہ بلوچ راج ءَ ہمیش انت کہ وتی ماتی زبان ءَ گیش ءَ چہ گیش بوان ئے۔ چونکہ شما اردو ءَ وانگ ءَ، عربی ءَ، فارسی ءَ، اشاں وانگ ءَ، اے ماتی زبان ہم دیما بران بکن کہ ماتی زبان جاہے نہ جاہے ترا کار داں۔ اے راج ءَ مدد بکن، وتی قوم ءَ مدد بکن، اے بلوچی ءَ زندگ بدار، وتی دود ءُ ربیدگاں، مہمان نوازی ءَ، میار جلی ءَ، باہوٹ داری ءَ دیما بیار۔ تو بزاں تو کجام قوم ءِ مردم ئے؟ بلوچ قومی ئے۔ منا گوں شمارا دزبندی ئے، منی آخری خواہش، واہگ، مراد ہمیش انت کہ وتی زبان ءَ دیما ببر، وتی قوم ءَ مدد بکن، جنگ ءُ جیڑہ مکن، جنگ ءُ فساد مکن، ہون ریچی مکن، اے قلم ءَ دستا بکن۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔